دیوان، مرچیگیں تربت ءِ صورتحال، ما لوگا اتیں، وہدے کہ ڈنا در اتکیں، تربت اے رنگا ایں، جمبراں مان پتاتا و گوریچ و زمستان دست ماں دستاں۔ او اے چاریں نیمگا کہ ہستیں سیاہ و تہاریں، نی باریں چاریں جمبرانی نیت چی ایں، زمین ءَ میسینی یا کہ زمین ءَ دھوکہ داں رو، بلے شوکیں، سک وشیں۔ کمو دم کنگ اپ کٹتانا، کمو بچارتی اے رنگا ایں مرچی۔ ہئے، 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 تربت۔ بس ودارا بے، وہدے کہ ہور بی شمارا من ترگا براں، سیلا براں، بازارا پیش داراں، و گونڈواں چوریگاں پیش داراں۔ گونڈو اکثر ہور بی، گونڈو بوجیگ بنائیناں کاگد سرا و ہمے شیپانی تہا یل دیاں اور شوقیں ندارگے شمارا گندگا کئیت۔ مرچی موسم اے رنگا وشیں، بازینے وامداری کتا و من زاناں پلانی ءِ دکان سک رشیں۔ وہدے کہ تربتا جمبر مان شاناں، گڑا پلانی ءِ سیزن بی۔ وہدے کہ اے وڑیں موسمے کہ کئے تربتا نا، الم وتی گاڑی ءِ پٹرول ءَ مترسے، بزیرے وتی لوگ ءِ فیملی ءَ اور آہاں ترگا سیلا برے۔ آہانی نیک دعا شمئے ہمراہ باں اور شما، من زاناں شمارا سک توری وتی فیملی ءِ ترینگ، اے وڑا مکنے، شر نئیں، بروئے سیلا ترے گردے، اے وڑیں موسم ءَ تربت ءَ گا یلہ دئے و شما بزاں انچیں کارے کنگا ئے نا، نہ بیتگیں۔ وہدے کہ اے وڑیں موسمے بی، دل گوشی سوتے بگوش یا کہ گنگنائیں۔ گوشی ما ہاکیں بیوکیں آپا، دات و کلبریں گیڑیں پیش۔ حال کاں شیرکنیں تگرانے، زید و گنچواں انچانے ڑے۔ درائیں مرگ گلا بالاں، او گوات لہم لہما کشگائیں، درچک پل ناچایاں، زیبائیں مرچی تربت، سک شوقیں مرچی تربت۔ ہمینچو بگوشاں پہ منا کمیں، تو من نزاناں چے گوشئے۔ اے رنگائیں مرچی تربت، زیبائیں مرچی تربت۔ شات بات ئے تربت ءِ مردماں گوں تربت ءَ۔ مرچی کہ من اے ولوگ ءَ بنائینگا آں، جوڑ کنگا آں، ایشی توکا ہچ ایڈٹ نی، درست ہمے ٹائم ءَ، او تقریباً منا 5 منٹ بی کہ استیں من اے ولوگ ءَ بنائینگا آں۔ ایشی توکا من ایڈٹ نہ کناں، ہچ نہ کناں۔ وہدے کہ اے کلیئر بی، شمے دیما شوقیں وڑی ءَ کئیتیں۔ او روچ کمو در اتکگا، من گنداں اے جمبر ہلکا سا ملور بیتاں، چیا کہ آہانی کوپگاں، جمبرانی کوپگاں کہ استیں روچ کپ، او روچ انی من چماں اوں خراب کنگیں۔ وہدے کہ روچ درکے جمبرانی توکا، مردم سکا دلپروش باں، گوشی اڑے موسم گوشی کٹے، موسم شو، چونیں موسمی ءَ۔ چوناہا ادا تربت توکا سکا گرم بی و تربت مردماں آؤٹ سائیل ءِ موسم سک دوست بی، بے اندازہ۔ یکے آؤٹ سائیل ءِ موسم، یکے زمستان، سردی۔ گرماگ ءَ وا، او ہو ہو ہو، آس ریچی، آس ادا۔ ہر کجا ئے سلامت بات ئے۔